خب سلام علیکم هموطنان عزیز و آنهایی که تازه به این شبکه اجتماعی فیسبوک و صحیفه پیام مردم پیوستند. سلام و درود بر همگی. امیدوار هستم که عزیزان دل کامرای ما درست است و صدای ما شنیده می شود. طبق وعده خیلی که گفته بودیم ساعت 8 برنامه قصه مردم رو ساعت 8 گذاشتیم، چون که مهمانی برنامه کار داشتن یک کمی و سری کارشان بودن و نتوانستن که در ساعت 17:30 با وقت آلمان با ما در تماس باشند و خدمت عزیزان باشند. اینک برنامه ما قصه هجرت است. این برنامه از آنهای قصه می کند که امروز با هر سبب ترک کشور کردن، به خصوص ترک وطنمان کشوری عزیزمان جمهوری تاجیکستان و در کشورهای دیگر به مثل اروپا، روسیه و دیگر کشورهایی که الان قرار دارند، یکی از برادران مبارز ما و شما و برادرانی که برای عدالت شده از تمام مشکلی ها را نگاه نکرده و امروز صدایشان را برای آزادی از ظالمان و عدالت در کشور برقرار شدن صدایشان را بلند میکند. این برادرمان هست برادری احسان آدینایف، ویسیدین آدینایف، برادری همان که از دست این رژیم و در روسیه دزدیده شد با تخلص سرفراز عالم افروز. اینک با اجازه شما عزیزان با برادر ویسیدین آدینایف تماس میگیریم. خب الان منتظر میشویم. شاید سلام برادر عزیز ویسیدین جان، خوش آمدید به برنامه ما. پیش از آنه که برنامه رو آغاز کنیم و به شما سوال ها رو تیم، راستی میخواستم از عزیزانی که الان در خط هستند برای ما میگفتن که صدای ما و برادر ما رو ویسیدین آدینایف رو خوب میبینند. منتظر میشویم به جواب های عزیزان. خب امیدوارم که انشالله که ما میخواستیم این برنامه رو به یک شکل دیگر، یعنی به شکل غیر پخش مستقیم پیشکش بینندگان کنیم، ولی راستی فکر کردیم که پخش زنده دائم خوبتر است و صحبت ها طبیعی می شود و اینک ویسیدین جان سخن رو به شما می دهیم. اولین سوال ما این است که چرا کشور رو ترک کردید؟ چی سبب شد؟ بفرمایید. السلام علیکم و رحمت الله و برکاته. موضوع ما اومده سه برادر. از شما میباید انشالله که اگر هر چیزی باشد مردم
بینندگان عزیز در جای شرح می نویسند. خب راستی همین چیز چی طوری هستیم همون خیلی برآمدیم با شما با تماس، چون که یکم چیزی سازم نداره. مثلا بعضی وقتا شاید مشکلی شود، شاید کامیرا چپا و راسته شد بغلط زریادش میره. انا بفهمیم برادر. بار دیگر السلام علیکم و رحمت الله و برکاته به همه آنهایی که ما را عین حال تماشا داره گوش داده گفته با دقت. روزتون یا اینکه شامتون و خیر بود. قبول عبادت ها گفته گپای دو گذشته خطی مبارک. زنده و آباد و سلامت باشین. خب برادر جان امیدوارم شما را هم خوب هستین و صحت سلامت هستین. سلامت باشید. تشکر زیاد که دعوت کردین به این برنامه‌تون. سلامت باشید. در خدمت عزیزانید. تشکر میکنم. خب سلامت باشید. بفرمایید دیگر. چرا ما هجرت کردیم از تاجیکستان؟ درست فهمیدم برادر؟ بله. خب یعنی ترک کشور کردیم. ادبیش نمیگیریم هم چی طوری هستیم هم خیلی صحبت میکنیم. بله دوستم، این جایی چی ندارد. ما به همین خاطر یک چنین برنامه رو راه اندازی کردیم و در تلاش آنیم که عملی شود و من بعد در آینده هم این برنامه ما ادامه دهد. ما به یک شکل طبیعی شود در پخش مستقیم. الان دیگه هر چیز که خداوند در زبان ما و شما بروگی و هر چیزی که در ذهن ما جا میکند، انشالله که در زبانمون خدا کند که زبانی برو و موفق باشیم. بفرمایید. سلامت باشه. چرا ما هجرت کردیم؟ راستی تا جای خود ما میدونم از ما اشکی نپرسه بدو چین کجا میری چی خیل میری چطور میدونیم. سالهای 2000 در طرف های تاجیکستان بنیاد مشکلیش زیاد بود، مشکل اقتصادی، مثلا زیاد فرزندی و بعضی مادرها و پدرها بعضی اوله ها مجبور میشدن که راهی مهاجری را انتخاب کنن و سالها دور از وطن، دور از خانه و در خیش تبار میبرومدن. نه بعد اگه بگیم هجرت، اما یک مجبوری زندگی، یک گفتگوی گپ سیتواتسیای در اوجا اقتصادی بود نه در تاجیکستان ما اون سالها و تا امروز هم دوام داده است. گفتگوی 26 طول 26-27 سال نکنیم که همین هجرت تاجیکا کم شوند. حداقل ما نمیگیم که کاملا از بین بروند. در همه جا درست است که مهاجرت هجرت هست و میماند در دولت‌های پیشرفته و غیره، اما ولی نه به این تعدادی که ما داریم گفتنید. بله برادر جان. و ما خورد هم بودیم 7 ساله 8 ساله بودیم و اون روز رو خوب در یاد داریم. هرچند خورد بودیم اومدیم به طرف های روسیه دیگر. در اونجا برادر حیات مهاجر بود، حیات یک فرزند مهاجر. از این دیگر بیشتر بگیم یکم علاوه کردن یا که ذکر کردن کامل کردن دیگه میفهمند برادرایی که در مهاجرت هستند. دیگه در اونجا عذاب، گشنگی، مثلا بعضی وقتا بلندی و پایانیش دیگر در مهاجرت از زیاد بود نه. بعد همین طور همین سبب شد که سال ما در روسیه سالهاش قطعی، یعنی در مهاجرت سالهاش قطعی زندگی کردیم و راستی در همونجا کلان شدیم نه. همین سبب امروز همین سبب بزرگ است که بعضی راستی تاجیکیمون ضعیف است، چون که در مهاجرت یعنی که فرزندی مهاجرا هنوز فرزندی یعنی که خب خوردیمون در همونجا گذشت و در مهاجرت کلان شد.
аз рӯзи аввал гуфтои гап дар ҳамон муҳоҷират буд. дигар ҳамин сабаб буд биродар ки тоҷикистонро тарк кардам. яъне ки як қиссаи муҳоҷирӣ, як қиссае ки имрӯз бештар шояд аз 2 миллион шаҳрвандои мо ва шумо, шаҳрвандои ҷумҳурии Тоҷикистон, ин қиссаҳо 2 миллион ҳаволӣ дошта бошад. агар саломат бошед, агар иштибоҳ накунам, шумо бо ҳама пайвандон берун аз кишварӣ, дуруст аст? бале, модар касоне ки ба ман азиз ҳастанд, масалан аз ҳамун солҳо то имрӯза дар берун ҳастед. хоб, як иштибоҳ накунам, як тақрибан соли 2011 буд, на, соли 2011, 2013 ба фикрам аз телевизиони СТВ шумо як барнома бо забони русӣ доштед дар мавриди дуздида шудани бародари шумо эҳсонҷон ва бо намояндаи созмони эътимос ба фикрам Каримҷон Ёров дар ҷустуҷӯи бародаратон будед ва ба тамоми мақомотҳои зидахле ки дар Русия ҳастанд муроҷиат кардед. ҳоло мегуфтед ки муваффақ шудед ва комилан чӣ ҷавоб гирифтед аз мақомотҳои дар Русия будагӣ ва алон шумо маълумоте бештар метавонед ба мо диҳед ки эҳсонҷон дар куҷо қарор дорад ва умуман ҳамин сабабҳое ки шуда гузашт? хуб, саломат бошӣ бародар. ростӣ каме иштибоҳ кардед, чунки соли 13 небуд, соли 2015 буд. мушкилот пеши муборизин, пеши мухолифи режими имрӯза омад ва бародарамон ҳам соли 2015 ҳамиқаш 2015 сол моҳи май бедарак шид, аз хона биромад ва то имрӯза ягон хабараш нест. бале, что происходит в Таджикистане, кто бы такие. вале тақрибан баъди 1-3 рӯз аз мо аку ҳамчун як гуфтои гап бародар, хун, ҷигар намехостем ки ҳарчи зудтар тафтишот ва қазияи бародара бубинанд, пайгирӣ кунанд дар куҷо аст, чӣ аст, яъне ки МВД ву ҳам структурое ки дар Россия ҳастанд дар Санкт-Петербург, аммо мутаассифона мутобиқи қонунҳошон, барномаҳошон бояд як чанд соати, яъне тақрибан валолам 3 рӯз 4 рӯз бояд интизор бишаванд ва баъд ту ҳақ дорӣ ки масалан заявление бинависӣ ва бугӯи ҳамин одам ҳамин лаҳза, ҳамин соат аз хона баромад ва нопалид шид. хоб, ба ҳар ҳол нотоқат будем, сафар кардем ба ҳамон минтақа, яъне Санкт-Петербург, чунки бародар эҳсон дар Петербург буд 1 моҳ тақрибан, аз мо ҷудо буд, не? ва мо рафтем ба Санкт-Петербург, заявление додем баъди ҳамон 1-3-4 рӯз. заявлениеро аввал қабул карданд. хоб, баъд ростӣ то он рӯзе ки масалан заявление дода намешуд, мо бо баъзи бародаро ба пои худ гуфтои гап сайру гашт мекардем дар ҳамҷоро, тафтишот, ҷустуҷӯ, масалан камераҳоро медидем, пайгирӣ мекардем куҷода камера аст. масалан гуфти гапо частное расследование, и дунё бовар кунем хел
ҷазири шидагӣ аст ки имрӯз ба ҳар ҳол қасамҳое ки аз баъзи бародаро аз ҳама дар он ҳолат шубҳа доштем, яъне ки ман шахсан бовар намекардам ва ба ҳама роҳҳо воситаҳо гуфтаи гап месанҷидам. ҳамун бародарое ки масалан ҳамун шабу рӯз алоқа тамос доштан бо бародар, медиданша, иштихез доштан, савол ҷавоб мекардем, ҳамчун очни ставкаҳо мекардем. ҳарчанде дар он ҳолат مثلا بسیار پستی و بلندی میشید در صحبتمون، به هر حال هم از اون طرف به سیتواتسیا در اومدن و گفتگوی گپ کمک کردن در این باره، در این برنامه و گفتگوی گپ آزاد و آشکار نشان دادن. اینجا دست صحبت کردیم تا حتی تا همون SMS هاشون ما دیدیم، تماشا کردیم برادرها را که چی گپ رفتگی در بینی یا همین 2 روز 3 روز خیلی مثال 1 ساعت پیش از بود. چون که وقتی که ما خانه برادر در آمدیم از اون جایی که ناپدید شد، یکم چیزی که در پیش نظرم آمد همون در آغنی بود و در همون در آغنی پای مثلا پاتینکا بود، نه گویا ایزی پوپشیو. بله چون که خاکولو همین در چشم همون رفتید، چون که معلوم بود که کسی نمیدونم همون یک شاید ولادم 6 بار همونجا چی کرده گیده و پشت زده گیده. خب بعدم در اومدیم با اتاقی که مثلا روز میبرد با هم کامنتش، در کامنتش راستی همه چی هم خیلی چی بود، یعنی که کسی چیزی میگفت، کسی چیزی گفت یا نمیدونم، راستی هم خیلی تلوتوب بود خونش. خب ما همچون مرد، همچون یک گفتگوی گپ در هم حالت باید در این حالت تیمبولی کمی یخدیل، یعنی که کمی خنک باشیم. بله مادر هست، مادرم در نزدمان بود، حتی خواهرچه خردمان و یعنی یک همون که در سنت پترزبورگ. بله همون روز همون خانه‌ای که مثلا از همون خانه‌ای که ناپدید شد و در سفرها مادر شما همینجا یک چی روشنی می‌دوختید وایسید اینجا. احسان جان همراه شما در یک خانه نبود؟ چرا جدا زندگی میکرد؟ چرا علیحده بود؟ راستی برادر احسان خطا نکنم سال 2015 خطا نکنم و بخشش 1 هفته پیش از ناپدید شدنش در اینترپول میافته. در اینترپول میافته. پیش از این یعنی خودش میگفت که هم خیلی گپ خبرها است، با میخندید، پریکول میکرد. و امروز شما برادر در این راه هستین، بعضی وقتایی که ما میشنویم یک ما را در یگم دله نو، یگم پرونده نو با چیمانهوی کردن، یگم بافته و چیز، ما خندمون میاد، در بین یکدیگر شوخی میکنیم. ببینید و اون برادرم یعنی که همین چیزا داشت، مثلا میخندید، میگفت پاتو ببین تایی بعدش گرفتن مثال هم خیلی گپ خبر هستش. شاید ما در اینترپول هستم یا شاید دیگر از این بعد در اینترپول رفتم، دیگر ما باید از این طرف روسیه برم. تا روز آخر کوشش میکرد که مثلا از روسیه نبراید. یک نمیدونم شاید بیشتر فکری مادرم میکرد، فکری مثلا ما را همچون یک دادرش، چون که خیلی نزدیک بودیم و در حیاتم راستی گپ در همین زندگیرم رابطه با خش تبارو قدم بگیم خش تبارو خطی و قدر نزدیک هم نیستیم که مثلا یک زندگی هم همینطور شد. زندگی هم خیلی ساخت که ما همین همگی یک 3-4 نفر با همراه مادر، برادر، خواهرچه، یعنی که یک دیگر احتیاط میکردیم. مثلا
бе якдигар наметунистем. Ҳама вақт дар як ҷо, дар як хона. ва амрӯз дидам ки бародар тасмим нагирифт, ман ростӣ дар дигар ҷо кор мекардам ва мегуфтам аз пушти ягон одам набоша, масалан ҷои модару ва бародарро ошкор накунем, масалан гуфта намешавад. сафар умуман сафар намекардам ба назди бародар ва модар, чунки кори ман дигар ҷода буд. Масалан ва ё як тарафи мегӯянд Воронова, ман тарафи центру Динамода кор мекардам ва рӯз мебурдам. ва амрӯзе ки шунавидам ки хеле тасмим гирифта шудааст, як чиз масалан дар дил омад. гуфтои гап ҳамун устави хонагира, як қонуне ки мо доштем дар байни бародар ва модар, ки ман намеём ҳамун тараф. ман қонунро шикаста хестум ба пеши модару бародар омадем, як ҷаласа кардем, гуфтои гап